الكابل، ها الكابل كبير، هذاك كبير، شوف يدخل من يخرج من هي، ها هذا الكابل، ها دخل من خارج من في ديار، ها داخل في ال chambre تاع الرقاد، ودخل في الدوش وفي الطواليت وفي الكوزينة وفي الصالون، في كل مكان الكابل هذا. الكابل هذا داير رقبة، داير رقبة على المواطنين، داير رايه. المواطنين راحوا للجيه، قالوا لهم روحوا للبلديه، راحوا للبلديه، روحوا للجيه، راحوا للبلديه، روحوا للجيه. احبس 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 احبس. شوفوا هذا الصالون، الصالون عاقب عليك الكابل، اذا ترقد لازم تسمي الكابل تعنق وترقد. هات لك يا خواص، ها هو الكابل، ها زوج كابلات. انا نصحت المواطنين قلت لهم يا جماعة يا جماعة واش تديروا؟ ولوا تبيعوا l'électricité وخلاص، بيعوا l'électricité، بيعوا l'électricité، بيعوا هذه في العاصمة. يا اخويا دوكا هنا ما فهمناش، لا لا ها هو الكابل، ها لا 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 لا. هنا دوكا المواطن يسقسي المشاهد يقول كيف البيضة جات قبل الدجاجة ولا الدجاجة قبل قلبت البيضة؟ ولا الحمار هذاك المزرقط هو ابيض ومسبوق بلا كحل ولا اكحل ومسبوق بلا ابيض؟ يسمى هذا السكانين هذو، السكانين هذو جاو قبل الكابل ولا الكابل جا موراهم. انا نقول لكم هذو بعت لهم البلدية وبناو، قالوا لي جي روحوا قلعوا لنا les câbles، ما حبوش، يا اللي البلدية ارواحوا ما حبوش، بناوه مع الكابل. هذه في العاصمة، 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 في العاصمة، العاصمة. شوفوا الكابل، شوفوا شوف. يا كي تروح الليجيه روح للبلديه، كي تروح للبلديه واللي الليجيه، وكي تروح للبلديه. هاوليك هاو المسكين هذا، ها ال poteau جاه في التراب تاعو وداير له croix صليب، كابل يروح للشرق وكابل يروح للغرب وكابل يروح للشمال وكابل يروح للجنوب. هذه في العاصمة، هذه في العاصمة. روح للبلديه وروح الليجيه، روح الليجيه واللي للبلديه. هذه في العاصمة، هذه في ها شوفوا يا جماعة، دوك ال maçon كي تعيطوا تقولوا راح تبني لي، رد بالك راه كاين كابل، ابني لي فوق الكابل ولا لا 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 سمي لي. يا عباد الله والله العظيم هذه ما مكة، لا في بنغلاديش، لا في واغادوغو، لا في بلاد الواقواق. يعني سبحان، ها الصورة تعبر، هي اللي تحضر، انه ما يحضرش، الصورة هي اللي تحضر. يا ابن عمي كابل عاقب على التواليت، وعاقب على الدوش، وعاقب على، والله يا واحد قال لي خي يرقد معايا كابل، نبات معنقه، يبات معنق 30,000 فولت. قلت له يا مصيبة. شوفوا هذا، شوفوا هذا، شوف شوفوا راه دخل، هذا راه دخل له، هذا شوف يا استنى، هذا راه راح هذوك، شوف ذوك تبعوني تبعوني، هاو الكابل تقول حنش، شوف ها هيا ندخل لداخل، يلا ها ومخلط مع الغاز، ها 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 يلا ندخل، يلا راح نضربوا طلع، ها لا لا استنى يعقب قبل على ال WC، ال WC قبل ومن بعد يروح للدوش. ها هاو الكابل، ها والله العظيم قسما برب الكعبة يا سبحان الله. ها شوف شوف هاو الكابل. انا والله جيت انا غنبيع électricité وخلاص، نولي سوناغاز privé، نخبر خرج خيوط قال يا جماعة électricité السوناغاز شحال راه يبيع؟ راه يبيع ب 2000 فراك الكيلو، انا نبيع ب 1000 فراك ونخلص. هاي électricité. ها شوف يا عباد الله يا ابن عمي، هذو حتى تطرطق الترطيقه ويموتون، بعد يولوا يجوا الجماعة الذيابه بالكرافطه يولوا يديروا التصريح، نحن رانا قررنا به الكابل نعقبوه من هيه ونديروا، وراهي جاية وراه جاي وخيره راهي جاية ومدام دليله والزهرة فالطوم وفلان وفلتان تتخلط كاع. شوفوا يا عباد الله، في الكوزينة، في الدوش، في التواليت، في ال chambre، في les escaliers، في كل مكان الكابل داير حاله في برج البحري. اللي جاية على بالها، السلطات المحلية على بالها.